جمعہ روچا اگاں یکے مسیتا پتر، سجنا چہ پیسر آ تحیت المسجد بوانی۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، اذا دخل احدکم المسجد فلا یجلس حتی یصلی رکعتین۔ اے خطبہ دنگا شروع نہ بیتا۔ پترتے تو گڑا دو رکعت تحیت المسجد ترا وانگی ایں۔ اگاں خطبہ شروع بی تو انچو نند، پترے سیدھا نندے؟ انا۔ ترا پترگی ایں اور دو رکعت سنت وانگی ایں۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، اذا جاء احدکم یوم الجمعة والامام یخطب فلیرکع رکعتین ولیتجوز فیہما، کہ خفیفی دو رکعت بوانی۔ بلے انچو سیدھا نندگ جائز نئیں۔ باز مردم پتری اولی بانگ ٹیما، ما گو اولی بانگ ٹیما پترے تو مسیتا پترتے، ما چے گو؟ تحیت المسجد بوان۔ گڑا تو وانے اگاں انتظار کنے کہ بانگ ہلاس بہ بی۔ ادا ترا انتظار کنگی اولی بانگا۔ چمیکا تردید وراء الاذان، بانگ پشتا گوشگ یک سنتے۔ اور دو رکعت سنت وانگ تحیت المسجد، اے ہم سنتے۔ گڑا تو بانگا، بانگ پشتا تردید کنے، اشی ء رند بانگ ہلاس بی، دعایا گوشے، اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة، اے دعایا گوشے، اشی ء چہ رند تو دو رکعت سنت وانے۔ بلے لہتے مردم ما گندے پتراں برات عزیزاں دومی بانگ ٹیما۔ نی ما گو حکم چی ایں؟ بانگ پشتا گوشگ سنتے۔ او خطبہ گوشدارگ چی ایں؟ واجبے۔ خطبہ گوشدارگ واجبے۔ او خطبہ ٹیما یکے پتری مسیت سلام دا تو جواب نہ دیے۔ یکے پرشتی تشمیت العاطس تو یا یرحمک اللہ نہ گوشے۔ چمیکا تو یک واجبے گوشدارگے خطبہ، جمعہ خطبہ۔ دومی بانگا تو پترتے، ملا بانگ دیگائیں، بانگو بانگ دیگائیں، گڑا تو دو رکعت سنت بوان۔ چمیکا خطبہ گوشدارگ واجبے۔ تو انتظار کنے تو شما یک سنتے بکنا، واجبہ گار کنے، اے یعنی مردم فقہ کمزوری ایں۔ واضح انشاءاللہ۔